منهنجو مال ختم ٿي ويو آ ۽ ٽيم ٿا پڇون يار يي ٽيم ڪيا هوتا هوگا دوست ٽيم ٽيم 2 بجي منهنجو مال ختم ٿي ويو تقريبن 4 ڪلاڪ مونکي لڳا هاڻي هلجي بسم الله الرحمن الرحيم ڪلهه ته بازار هئي باقي ٽيون ڏينهن جيڪو مان مال کپايو اهو فيز 2 ۾ کپايو ۽ هينئر مان فيز 1 طرف آيوس ۽ آذان ٿي وئي نماز پڙهي ۽ جيڪو آ سو ٻاهر نڪتاسي ته مال ختم ٿي ويو هاڻي مان وڃان ٿو گهر 2 ٿيا آهن منجهند جا. گهڻي ڪلو آهن صوف؟ دوستو هي فيز 1 آهي خيبر مارڪيٽ وارو روڊ. بسم الله هوٽل سنڌين جو آهي وي آء پي هوٽل آ. هينئر مان ٻاهرين روڊ سان ويندس ۽ ٻاهرين پاسي ڏئي مون کي هينئر آساني لڳندي ڇو جو هوڏانهن ٽريفڪ به ٿي سگهي ٿي ۽ جهاڪا به آهن ان لاء مان ٻاهريون روڊ ٿو وٺان. دوستو هي گلشن ندي جو آئيڊيل سپر مارٽ آهي. هي مان ٽرن ڪيو آهي فيز 2 جي طرف عائشه هاسپيٽل وارو رستو ۽ هي عائشه هاسپيٽل آهي وڏي بلڊنگ هي ان جي سامهون پارڪ آهي ۽ منهنجي ريڙهي ۽ مان آهستي آهستي هي به هاسپيٽليون آهن گلشن حديد ۾. دوستو موسم ۽ هوا هوا جو اندازو توهان وڻن جي لڏڻ سان لڳائي سگهو ٿا ۽ موسم توهان مٿي آسمان ڏسي اندازو لڳائي سگهو ٿا ڪيڏي نه پياري موسم آ. هيء گلشن ندي جي مسجد آهي، مسجد حديبيه. هتي ريڙهي وارا بيٺا آهن، ڪيلي وارا ۽ ڏنگن وارا. دوستو هي ڏنگ هڻي بيٺو آ. بابا ڇا حال آ؟ ها ڏنگ ڏنگ منهنجي ننڍي کي وڻان گهڻي ڪلو ڏي؟ يار رعايت ڪر ڪجهه اڌ ڪلو ڏي. اڌ ڪلو ڪڍ ننڍڙي کي وڻندا آهن منهنجي کي اڌ ڪلو ڏي وا. وٺ پئسا. هي ڪيلن وارو الائي ڪاڏي آ. ها مهرباني مهرباني ڏنگ منهنجي ننڍڙي کي وڻندا آهن وڏي ڌي کي ها ها ان جي لاء وٺي ٿو وڃان. ها دوستو ڪلهه مان هتي بازار لڳائي هئي اربع بازار ۽ اڄ ٽينٽ پٽجي ويا آهن ڇو جو اڄ خمس آهي ۽ اڄ خمس جي ڏينهن ڪائي به بازار ناهي ان لاء مان هي ريڙو کوليو. گل اهڙي طرح ٿا هوا ۾ لڏن ڪو ها پيو ڪري ڪو نه پيو ڪري. ڳالهيون ته الائي ڪهڙيون اٿن، ڪو ها پيو ڪري، ڪو نه پيو ڪري. معذرت سان دوستو، دل پئي چيو گلن کي ڏسي، گلن سان وڻن سان منهنجو عشق آهي، تنهنجي ڪري هنن کي ڏسي ڪري دل چيو ته ٿورو جهونگارجي. ڪيڏا نه پيارا پيارا سهڻا سهڻا گل وڻ گهرن جي آڏو لڳل آهن مزو ٿا ڏين باقي جيڪو گانو مان توهان کي ٻڌايو ان جي لاء معذرت بي سرو آواز آهي منهنجو مان پنهنجي گلي ۾ پڄي ويو آهيان سامهون سامهون ڪار کان پريان منهنجو گهر آهي. ٻارن اگر ڏٺو مون کي ته ڀڄندا ايندا. بلڪه اهو ڏٺو اٿن ته اهو منهنجي وڏي ڌيء آ انمول ڏٺو اٿئي ڀڄندي ٿي اچي. هي تنهنجي لاء ڏنگ آندا اٿم آء مان ڏنگ ڏوڏا. وي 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 وي. آهستي ڪپڙا ٻوري خراب آهي ڪپڙن جو خيال ڪجو. هلو سائين قائد آباد قائد آباد لانڍي. هي مون کي ڏسندا آهن ته اچي ويندا آهن، پوء هي ريڙهي تي ويهندا آهن ته مان گهر تائين انهن کي چڪر کارائيندو آهيان. ريڙهي کي مان در تي بيهاريو آهي ۽ هينئر پنهنجي ڪم ڪار جيڪو رهيل آهي، جيڪو ڪرڻو هيو لازمي، اهو ڪندس. مهرباني.